دوستای عزیز، امی فیلمگیری چیز خو نام داره، بخدا چهار دانه درگاه داره قصر، امی فیلمی. هندیا رو بگی، سین. هندیا ر سیل، خیلی مقبول، دست نفر شی، دست جورگر شی درد نکنه، خیلی قدر خوب شده. خدای اگر اگان چیز آدم جور کنه، میدان شو تا می‌کنه، خیلی سفت، خیلی گران هم هسته. دیگه. یا قد مهره جور شده. قدر سفت هسته. او دقیق چهار طرف شده. دوستای عزیز، بیرق افغانستان، چی؟ پرچم استرالیا، پرچم هزاره. اینجا هزاره نوشته که دوستا. این بخش پیش موتر کسایی که پیش موتر خیلی خوب شه. این خلاص تا نموفرم باشه ببین. خیلی لوکس شده. کسایی که از این دکار چیه، یک نفر است خیلی ماهر ده این کارا، خیلی هنرایی. کسایی که مفکوره، تفکری، دیزاینای نو اگر در فکر شی نه، بلدیزی از این مدلا، چپری، اسکال، دیگه هر چیز که سفارش بیه، اینمی نفر خلاصه جور می‌کنه. خیلی مقبوله بخدا ها. اگر یا قدر زیاد گران هم نیه ده پیسه چی که باشد. دیگه ایش کستم بلده پیش موتر خیلی خوب شه که زیادتر تیشو میله، از طرف تیشو میله به این طرف. بس خلاص شده تا نموفره که خراب شنه. مخشم که چیز نیه، فقط قندقه سیمی میت بفت. چی؟ سیم و موره. خیلی خوب شی بفته. دیگه دستکالاش خیلی مقبول مقبول باش زیر کاره. خیلی خوب شه. کسایی که سر نام شی هم می‌تونه که دستکال شی. بند نداره؟ بند نداره؟ بند خطا خوردم. دیگه دوستای عزیز، کسایی که از این مدل می‌تونه عکس از خود خو یا آینه می‌تونه ده دستکال خو یکی از عکس بشینه. خیلی خوب شه. می‌تونه وسایل آرایشی خو بین ازی بیله. دیگه دوستای عزیز، کلیبند. دیگه این کستا کلیبند بود. خلاصه کلیدم گم نمشه، خیلی خوب شه. مد شی، دیزاین شی یک دنیا بیارده. هیچی نیه، این خراب شده یک بار مصرف باشه. در کل دوستای عزیز، اینا کستا هنر دسته. دیگه ما کوشش کنیم هنر دست خو را بیشتر گسترش بدی. دیگه هم به نفع مردم از میه که بیشتر یاد بگیره و فراموش نشه. یه تسبیح. تسبیح قد مهره این رقم با رنگ‌های مختلف. تو آرام بگی چی؟ این یک بار مصرف نیه که بگی یک بار من استفاده کنی یا خراب شده مونه. خیلی حساسی کار شده. دیگه ایش را شلبانچو. بخشی پژمه. خب، مرتکو. مرتکو از میگه دیگه، خب. دیگه شیرینی‌دانی، میوه‌دانی، از این ترش هم جور کرده، تا حال ده دسترس ما قرار نداره. یعنی شیرینی‌دانی شه، بس همون تو بریدم بی سر. باز دیگه چی؟ چپلی مپلی موفنه از این مدل خیلی. یعنی اینج بیلم شیرینی‌دانی. دیگه ایش دستکال، دستکالش خیلی قدر جور. عکسایش در مو رایی کرد، تا حال ده وایشی کار نشده. این تا خود پاکستان جور میشه یا از افغانستان نمیه. مثلا از این میره بچه کوکایم جور مونه. هر نوع سفارش که داشته شین، باز انشالله بخشی از مو بگین. مو کوشش کنیم که همو سفارش شما را با درخواست و طرح خود گنجیم، موگیم بخش شیم که آماده کنه. دیگه هر چیز، مثلا یعنی شیرینی دانیه بسیار با کیفیت قشنگ. خیلی حوصله. دیگه کسایی که اگر عکس خانه خو را دره به عنوان یادگاری، مثلا عکس خانه آتی خو از وطن اگر داشته شه، هم می‌تونه عکس رایی کنه، همو قد موره کوشش نی کنه خانه را طراحی کنی، جور کنی بخش شی و پست کنی. دختر هزینه نمی‌خوایه. بسیار قشنگ، ظریف و بسیار با استعداد. اوسو چی نکده، تغییر تبدیل نمده دروازه ها. قشنگ جور کده. بسیار همتو سفت محکم. نیش گروه هم سخت میشه، نه؟ نیش گروه هم سخت میشه. در کجا شی؟ در داخل چی؟ راستی؟ آها، خلاصه میشه برق داشته وصل کنیم. اینجا پورا گروه سخت میشه. اگه دوستای عزیز، ما طرح میدیم بخشش که خانه وطنی را، کسایی که خاطرات داره در داخل خانه وطن که چش ده، می‌تونه بخش از مو عکس را روان کنه، سفارش بده و مو کوشش نی که به مدت کم جور کنیم و قیمت مناسب یا اوقدر. دیگه اینی هنر دسته. هر کس علاقه‌مند بود، اون در شماره که مو میلی باز پیام بدین، انشالله مو جواب میدیم. به شهرام خداحافظی نی. الله یار نگهدار.